السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیں تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من صام رمضان، ہر مردمے کہ رمضان روچگ داشت، ثم اتبعه، پدا چاہیے رندا چی روچگ داشت، ستا، شش، من شوال، چہ ماہ شوال، کان کصیام الدہر، گڑا ای ثواب روچگ ہمینچو بی گویا کہ آئی پوریں سال، پوریں زمانگ روچگ داشت۔ اور بعض روایتاں تو کستیں کہ پوریں سال آئی روچگ داشت۔ تو یک بلائیں فضیلتی، بلائیں ثوابے کہ ہر مردمے کہ رمضان مبارک ماہ روچہ روچگ داری اور پدا رمضان چہ بعد شوال شش روچ روچگ داری، تو اللہ تبارک و تعالی آئی یک سال یہ گناہ معاف کن یا زمانگ پوریں گناہ معاف کن۔ یک بلائیں گپے، ای عظیم ثوابے، ای ثواب حاصل کنے کوشش بکنے آ علاقہ کہ موسم وشاں اور ای ثوابا بزیرت۔ پرچہ کہ انچیں موقع ہستیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا موقع داتا و پدا چو مبی کہ ای موقع آؤکیں سالا پدا مئے شمئے دستا بروتیں یا ما گون مکپیں، ای یک بلائیں ثوابے۔ تو ای ثوابا وترا شامل بکنیں، کوشش بکنیں۔ و کم ای رمضان کہ ما شما پوریں روچ روچگ داشتا، مارا شمارا ہچ نبیت۔ ای شش روچ روچگا ہوں ہچ نبی، انشاءاللہ ای ثوابی روچگا۔ تو انشاءاللہ ما روچگ بداریں، اللہ رب العالمین چی ثواب امید بداریں۔ یقیناً مئے شمئے نجات، مئے شمئے کامیابی، مئے شمئے گناہانی بخشش، مئے شمئے درجات درو ہمے چیزانی ذریعہ چہ با۔ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔